السلام علیکم دوستو، کیا حال ہے؟ خیریت ہے؟ طبیعت سے ٹھیک ہے؟ سݨاؤ، شالا خیر نال ہووو، اللہ سائیں دی امان ہووے، میرے حضور آقا دو جہاں صلی اللہ علیہ وآلہ وسلم دی۔ سارے لوگاں دے اتے جیڑھے ٹر ڳئے انہاں تے وی شفقت ہووے تے جیڑھے زندہ ہن انہاں تے وی شفقت ہووے، میرے اللہ دی، میرے حضور دی۔ ٻیا دوستو ٹھیک ہے، خیریت ہے؟ تمام میرے بھیݨیں بھرا، چھوٹے وݙے دوست احباب، اللہ دی امان ہووے ہے۔ دوستو اڄ دی تھوڑی جی میری عرضی ہے، موضوع میرا کجھ انوکھا ہے۔ دوستو، سدا ݙیندے آئے سے کہیں کاروبار کیتے تاں کوئی نصیب والا آدمی اونکوں نال ایمان والا ملے، کہیں نال کہیں دوستی رکھیے، او کوئی نصیب والا انسان خوش ہے، ورنہ بڑا مسئلہ ہے، بڑا مسئلہ ہے، بڑا مسئلہ ہے۔ لوگ طرح طرح دے پریشانی دے وچ ہیں۔ پر شکوہ شکایت وی انہاں لوگاں نال ہوندے جیڑھے لوگ انتہائی قریب والے ہوندے ہن۔ میں ریکویسٹ کریساں تمام دوستیں کوں، کہیں بندے کوں وی تساں اگر دوست بݨاوݨے، کہیں بندے نال وی گہرا تعلق رکھݨے، پہلے کولوں تاں پورا پورا ہووے، ہووے تعلق پورا پورا، مگر اے سوچ ضرور رکھݨی ہے جی، اڄ اے ساݙا انتہائی وݙا یار ہے، ݙیہاڑا ایہو جیہاں وی آ سڳدے، جیہو ساݙا انتہائی وݙا مخالف ہی تھی سڳدے۔ ایں نظریے نال تساں اپݨی زندگی دا سفر طے کرو، اپݨے آپ دے وچ بردباری پیدا کرو، اپݨی سوچ کوں مضبوط کرو۔ اللہ تہاݙا حامی بݨسی، اللہ تہاݙی مدد کریسی۔ دے نال نال میرا آخری ہک، میں تہاݙے وسیب دا شاعر ہاں، غلام مرتضیٰ اݨ کھٹ، میرا تحصیل لیاقت پور نال تعلق ہے۔ میں ایندے نال نال تہاکوں ایویں ہک دا ہک قطعہ سݨیساں۔ سیر دے نال پا اڑدے رہندن، راہ اچ صدمے بڑدے رہندن، بندے اݨ کھٹ غیرت والے نسلیں توݨی لڑدے رہندن، بندے اݨ کھٹ غیرت والے نسلیں توݨی لڑدے۔ السلام علیکم۔